پتنگن پهر ڪيو، ڪڙيا مٿي مڇر، پسي محس مٿيا، ڪڙيا مٿي ڇڇر، سدا گڏ وڳت جدا نه جدائي. هن ڪنوينشن جي سرواڻي ڪندڙ ۽ چيف مهندار محترم سائين حاجي اشرف خاصخيلي صاحب، سائين غلام رسول مهر صاحب، سائين لکڻ صاحب، عرفان مهر صاحب، اشفاق ملاح صاحب، پيارو ڀاء عبدالرشيد چانڊيو صاحب، پنڊال ۾ ويٺل سڀني تنظيمن جا حضور عهديداران، ميمبران، السلام عليڪم حق بولو. سڀ کان پهرين آئون حاجي صاحب جي ليڊرشپ کي ايپريشيئيٽ ڪندي اهو چوندس جنرل مجلس ڪانفرنس جيڪا ساٿ جي ڪئي آهي سڀني ڊويزنس ۾ هڪڙو ڪنوينشن ٿيڻ سرڪار جي ڊليوري آهي ۽ اها بهترين هڪڙو اسٽريٽجي سائين ٺهي آهي ۽ جيڪا چينج جيڪو ماڊل آهي چينج جيڪو ماڊل آهي ان ۾ اها انهي طريقي سان آهي ته ان ۾ پهرين جيڪو ڪميونيڪيٽ ڪبو آهي پوء وري ڪريٽيڪل ٿنڪنگ ٿيندي آهي پوء وري ڪريٽيوٽي ٿيندي آهي پوء ٿيندي آهي ڪريٽيوٽي ڪوليبوريشن ٿيندي آهي ته هي سڄي سائين انهي ماڊل کي کڻي ڪري ڪميونيڪيشن جو ٽول استعمال ڪري پيو، ڪوليبوريشن ٿئي پئي، ڪريٽيڪل ٿنڪنگ ٿئي پئي ۽ ڪريٽيوٽي ٿئي پئي ۽ اسين پنهنجي منزل ڏانهن اڃا اڳتي وڃون پيا ته ان تي حاجي صاحب کي آئون جس پيش ڪندس ته ڪهڙي ڏاهپ سان هن جيڪو هي اسٽريٽجي ٺاهي آهي. ۽ مون کي وري ڀٽائي جو هي سٽون ياد اچن ٿيون ته جان عاشق مٿي رت تان دعويٰ ڪري مني حاجي صاحب جان عاشق مٿي رت تان دعويٰ ڪري مني جي سائو منهن سونهن ڏئي سڪڻ جي شرط نڪي ٻوڏ گرت مٿان سر سودا ڪري. کيسي ۾ پئسا ڪونهن ڪجهه به ناهيون پر سر حاضر آهي اسان جي ليڊرشپ ائين چوي ٿي. اسرار شاهه ائين چئي ٿو، حاجي اشرف ائين چئي ٿو، غلام رسول مهر ائين چئي ٿو، عبدالرشيد چانڊيو ائين چئي ٿو، پوري جيڪا اسان جي ليڊرشپ آهي اها ائين چئي ٿي. اسان کي صرف اهو آهي پنهنجي صفن کي جيڪو سو باقاعدي جيڪو سو ان کي منظم ڪرڻو آهي، ڪميونيڪيشن جي ٽول کي اڃا وڌيڪ جيڪو سو سگهارو ڪرڻو آهي ته جيئن اسين جيڪو سو پنهنجي منزل کي پهچون ۽ پهچي اسين پنهنجا جيڪو سو جيڪي به اسان جا حقوق آهن انهن کي اسين حاصل ڪيون ۽ مون کي اميد آهي ته اسان جي جيڪا وائيس ليڊرشپ آهي اهو اها جيڪو سو پنهنجي فهم ۽ عقل سان جيڪو سو اسان جي جيڪا ويزن آهي اسان جون جيڪي ڊمانڊس آهن سنڌ سرڪار کان اهي اسان جون جائز ڊمانڊس آهن انهن کي اهي منظور ٿيڻ گهرجن. ملازم جي جڏهن اپائنٽمينٽ ٿئي ٿي ان ٽائيم تي ان جو ايم او يو سائن ٿي ٿو وڃي. ايم او يو سائن ٿي ٿو وڃي سرڪار جو ته اهو انٽائيٽل آهي انهي جيڪو جيڪي جيڪي به فائدا ٿين ٿا انهن کي پينشن جا گريجوئٽي جا ڪميوٽيشن جا انهن کي ڏيڻا آهن. ايم او يو سائن ٿي ويو سرڪار جي ۽ هاڻ سرڪار وري جيڪو سو ان کان لاپري واري چوي ٿي ته جيڪو سو اهو ڪٿان جو قانون آهي ته هڪڙو ايم او يو سائن ٿي ويو. نڪاح نڪاح ٿي ويو ان کان پوء جيڪڏهن وري ٽوڙ ٿئي ته پوء وري حق مهر ڏيڻو پوندو آهي. نڪاح جيئن ٽٽندو آهي ته پوء حق مهر ڏيڻو پوندو آهي. وري مهرباني مهرباني. جيڪا پئسا کاڌي آهي سرڪار جي انهن کي بچڻ گهرجي جيئن ٻين صوبن ۾ جيڪي ملازمن کي اهي سهوليات جيڪي ميسر آهن اهي اسان جو حق آهي اسين وڌيڪ نٿا چئون ۽ اسان جو استاد ۽ اسان جا جيڪي ڪارڪن آهن ان لاء ٿڪائي ٻي سٽون چئي آئون پنهنجي جاء ڪندم ته ٿڪائي ڪر سيل تڙ چڪيائي چوٽيء ٿڪائي ڪر سيل تڙ چڪيائي چوٽيء هلندي هوت ڪنوري ڀوئي مڙئي وير اٿي راء ريت ويٺل تان واري مهرباني.